اهي ٻيا هوندا جيڪي چمچاگيري ڪري زندگي گذاريندا آهن. هي شير علي آ، شير علي. شير علي جوانن واري زندگي گذاريندو آ. اڳتي ڇا آهي؟ هي شير علي آ، شير علي. شير علي شينهن واري زندگي گذاريندو آ، ڦلن ترن واري نه. تڏهن ته چوندو آ، سڄڻ ڪوئي ڪوئي، دشمن هر ڪوئي. پورهيان هن ڳالهايو، سومر، پوء مصيبت اسان جي مٿان اڻ ٽرڻ آهن. شير علي، جيڪ، ها. جيڪي به مصيبتون اچن ٿيون، ڀل اچن، مون کي ڪا به پرواهه نه آهي، ڇو ته منهنجو نالو شير علي آ. پهريان به مان جيل ڪاٽي آيو آهيان، جيڪڏهن ٻيهر ٻيهر به ڌوڪي سان جيل موڪليندا ته اها به ڪاٽي ايندس. پهريون به مان جيل ڪاٽي آيو آهيان، جيل منهنجي لاء ڪا نئين ڳالهه نه آهي، جيڪڏهن ٻيهر به موڪليائون نه ويندس، گهٻرائيندس نه، جيل ڪاٽي ايندس. باقي پوليس جو ڪتو بڻجي ڪڏهن به زندگي ڪونه گذاريندس. باقي پوليس جو ڪتو ۽ ٽائوٽ بڻجي کٽيا زندگي ڪونه گذاريندس. سومر ڳالهائي وري به سوٽ بس ان ۾ نڪري اچجو. اوڪي ڪيو ها ڪيو اڳتي نڪرو. اهو جملو چوڻو اهو بس هي چئي ويو نڪري اچو. اوڪي جملو سڄو چوانس. ها سڄو چوانس. ٺيڪ آ. ڪيو سر. بس بس چپ هڪ لفظ وڌيڪ نه ڳالهائجان چيم نه ان باري ۾ وڌيڪ ڪا به ڳالهه ڪونه ٿيندي. ڪير ڪيڏو به منهنجو دشمن ڇو نه هجي، ان سان سڌو وڙهندس، ور وکڙي ڏئي ڪونه وڙهندس، نه گهانتريون ڏئي وڙهندس. شير علي سڌو وڙهندو آ. بس چپ! چيم نه، ٻيهر ان باري ۾ ڪا به ڳالهه نه ٿيندي. ڪير ڪيترو به منهنجو دشمن ڇو نه هجي، ان سان شير علي سڌو وڙهندو. ائين ور وڪڙ کائي گهنتريون هڻي ڪونه وڙهندو آ، سڌو وڙهندو آ. باقي مخبر ٿي پوليس جي هٿان هن کي ڪونه مارائيندس، نه ئي اهو ڀاڙيا پارو ڪم ڪندس. اهو منهنجو آخري فيصلو آ، ڇو ته سڄڻ ڪوئي ڪوئي، دشمن هر ڪوئي. زبردست زبردست ويري گڊ. Thank you. صوبيدار اقبال صاحب مان پاڻ انهن ٻنهي کان پاسيرو رهڻ ٿو چاهيان. اوڪي اقبال ٿو ڳالهائي. هڪڙو جملو اوٽي وٺجان. ٻيهر وٺان؟ هڪڙو جملو اوٽي وٺجان بس. اڇا. اهو سولو ۾ نه ڪرايانس؟ نه سولو ۾ نه ڪرائجان. صوبيدار بيٺا آهن ان ڪري اوٽي صحيح آهي. اوڪي اقبال ڪنهن کي ڇا سمجهايان اقبال چئي هليو هي آواز صوبيدار آئوٽ ٿي ويو شير علي نواب خان جي چوڻ تي ڀائو مون کي ڌمڪائڻ لاء آيو آهي جيڪا ڪم هنن سان ته پنهنجن همراهن سان نواب خان جي چوڻ تي ڀائو مون کي ڌمڪائڻ لاء آيو جيڪي قانون کي مذاق سمجهي ان سان زور ان سان روز کيڏن ٿا. هٿ وٺ نه. ها نواب خان جي چوڻ تي ڀائو مون کي ڌمڪائڻ لاء آيو. ها. جيڪي قانون کي مذاق سمجهن. اوڪي. جي سر. ڀائو. نواب خان جي چوڻ تي ڀائو مون کي ڌمڪائڻ لاء آيو. اوڪي. ڀائو يعني نواب خان جي چوڻ تي هت. مون کي ڌمڪائڻ آيو هو. جيڪي قانون کي مذاق سمجهي ان سان روز کيڏن ٿا، اهي آزاد آهن ۽ ڏوهه اسان جو، جيڪي عزت جي زندگي گذارڻ چاهيون ٿا. جيڪي روز. جيڪي قانون کي مذاق سمجهي.